السلام عليكم ومرحبا بكم. نتمنى تكونوا كاملين بخير على خير وبصحة جيدة ان شاء الله. اليوم وصفة جديدة، وصفة صيفية اللي نتمنى تعجبكم وتجربوها وتردوا عليا. اليوم عبارة عن غلاس غويال او غلاس ملكي بطريقة سهلة اقتصادية وسريعة في نفس الوقت. نتمنى تتبعوا معايا المراحل كامله، يعني غادي نعطيكم هاد لا غوسيت او هاد الوصفه يعني بالمراحل كامله باش ان شاء الله تجيكم احسن من تاع المحلات. تبعوا معايا لا فيديو الى الاخير ونتمنى تعجبكم هاد الوصفه ان شاء الله. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose une recette d'une glace de format familial, une glace royale, très facile, économique et vraiment avec un goût exceptionnel, au goût exceptionnel. Donc je vous laisse découvrir la recette. Je vous l'ai mis la recette de A à Z en étapes pour être sûr que vous allez la réussir. Donc c'est très simple, avec seulement 1 litre de lait, vous allez pouvoir faire de magnifiques glaces pour vous, vos enfants, vos invités. Donc comme cette période de chaleur, rien de mieux qu'une glace maison. Donc là j'ai à peu près 150 grammes d'amandes. Vous pouvez remplacer par des cacahuètes ou des noix. Ensuite là j'ai 150 également de sucre, vous pouvez faire moins. Et là j'ai de la crème chantilly, tout simplement, la crème chantilly en poudre, et 1 litre de lait, tout simplement. Donc c'est très simple, comme je vous ai dit au départ, c'est une glace royale et en même temps elle est économique. Donc nous allons commencer par faire notre caramel ou nougat aux amandes. Donc on fait dans une casserole ou une poêle. Donc vous faites fondre le sucre sans bouger bien sûr. Donc on mélange. Une fois que on voit que le sucre il commence à devenir comme ceci, donc avec une couleur bien dorée, à ce moment là on rajoute nos amandes. كما راكم تشوفوا معايا المقادير بساط، وهاد الوصفه اقتصاديه كما قلت لكم، بيتر ديال الحليب فقط. غادي ديروا كلاص رويال او ملكي اللي غادي تبهض، يعني العائله ديالكم غادي يبهضوا فيكم وغادي يعجبهم بزاف. تقدروا تصاوبوها لوليداتكم في هاد السخانه او ديروها للضيوف ديالكم. اي بيان سور غادي النتيجه خطيره بزاف. ضروري تجربوها وتردوا عليا ان شاء الله. كما قلت لكم هي طرو ديال الحليب، عندي 150 تاع اللوز اللي يعني غادي نديرو في لو سكر باش ندير له كراميل، وعندي 150 غرام ديال السكر حتى هو كراميل باش ندير به يعني الكراميل، وهذيك لا شانتين تاع الغبره صافي. هنا دوبت السكر ديالي حتى داب مزيان وضفت له اللوز كما راكم تشوفوا. اون فوا تعسل مزيان وجدت واحد الورقه بابي سولفيريزي او ورق الزبده، درت يعني حطيت فيه داك الخليط ديالي مباشر وغادي نخليه على طرف يبرد. دونك اون فوا que vous avez obtenu votre caramel et les amandes, ce qu'on appelle des nougats, donc à ce moment là je les ai mis à refroidir sur un papier sulfurisé et je le mets de côté. En parallèle je vais commencer à faire ma chantilly. Donc pour la chantilly, 1 litre de lait et puis 300 grammes de chantilly en poudre. Donc il y a 2 sachets dans la boîte, enfin dans le paquet, et on va mettre les deux avec du lait bien froid bien sûr. Si vous voulez que ça monte facilement et rapidement, il faut mettre votre lait au congélateur juste avant de commencer. فوالا كما راكم تشوفوا معايا درت داك اللوز يبرد على جنب لحقاش غادي نطحنو من بعد،
وهنا دزت باش ندير لا شانتي. درت هنا يطرو ديال الحليب اللي هو بارد، يعني خاص يكون بارد باش هاد لا شانتي طلع لكم. وهاد لا شانتي كل باكيه يعني كل وحده فيها 150 غرام. انا استعملت زوج في يطرو ديال الحليب، يعني الا درتو نص يطرو ديال الحليب غديروا وحده، الا درتو يطرو غديروا زوج. انا درتها كبيره فريمون. هاد لاكلاص درتها فورما كبيره نتاع العائله. بغيتو ديروا غير نص يطرو غديروا على حسابكم. المهم يطرو فيه جوج باكيات يعني 300 غرام. نتمنى يكون الشرح واضح. فوالا من بعد ما حصلنا على هاد لا شونتيي، فوالا ما تخليوهاش تطلع بزاف بزاف، يعني خصها تجي هكا شويه خفيفه باش لاكلاص ديالكم يجي بنين وزوين، يعني ما يجيش داك بحال كلاصون بحال بولو كيما نقولوا في البلاد. فوالا من بعد ما طلعت لا شانتي ديالي غادي ندوز نقطع هاد اللوز، ندقدقوه هكا قبل ما نطحنو باش نضيفوه مع ديك لا شانتي. Donc une fois que vous avez fait monter votre chantilly, vous la laissez de côté et en parallèle là je vais commencer à mixer. Déjà je commence par découper des petits morceaux et ensuite je vais mixer tout ça pour former une poudre. Donc ça va être une poudre de nougat que je vais mélanger à ma chantilly pour faire donc notre glace. Voilà, je découpe comme ceci et je vais mixer tout ça. Voilà. Et pour la chantilly, c'est très important de mettre le lait à refroidir juste avant de la faire monter. Voilà, une fois que vous avez découpé vos amandes, bah, vous commencez à les mixer dans un hachoir tout simplement. فوالا من بعد ما دقدقت داك اللوز اللي يعني برد، خاص يبرد بيان سور، قطعته هكا مرصيات صغار وغادي ندوز نطحنو باش نحصل على واحد لا بودغ تاع لا كلاص. غتبعوا معايا كما قلت لكم المراحل كامله اوبليجي هاد لا كلاص غادي ان شاء الله باذن الله يعني تنجح معاكم. بغيت نعطيكم كاع لي ديتاي. سوفون كيبغيو البنات اللي مبتدئات غادي يبغيو لي ديتاي كاملين باش يصاوبوهم للضيوف ديالهم او لعائلتهم. فوالا راني نطحن هذاك اللوز مع داك الكراميل. خص يكون عندكم واحد الاشواغ يكون يعني مجهد، سينو غير ان روبو نورمال ما غاديش يطحن لكم. مع راكم عارفين السكر كراميليزي ومع اللوز ضروري يكون شي اشواغ يكون مجهد. فوالا وتقسموا يعني ما ديروش خطره واحده، شويه بشويه. فوالا كنحصلوا على هذا الشكل تاع لا بودر. دونك on obtient cette poudre. Donc cette poudre que je vais utiliser donc avec la chantilly pour former donc ma glace royale. Et là passons au mélange. Donc j'ai ma chantilly qui est prête, j'ai mes amandes et mon caramel mixé, j'ai préparé mon moule. Donc moi j'ai pris un moule double XL. Comme je vous ai dit, si vous voulez juste un petit moule, vous mettez que un demi-litre de lait, pas un litre complet. Là j'ai pris un grand. Voilà, donc j'ai mis la poudre d'amande et j'ai laissé un peu pour la déco. كيما راكم تشوفوا معايا وجدت هنا لا شونتي كانت طالعه، درت اللوز ديالي خلطته معها، خليت شويه للتزيين، وجدت لو مول ديالي اللي درت له البابي فيلم بالتحت، يعني غطيته مزيان بالبابي فيلم ودرتو درتو على جنب غادي نحط فيه مباشره. كما تشوفوا راه جات خفيفه، ما خصهاش تجي قاصحه كيما لا شونتي اللي كنديروها بور لي بافاروا ولا اي حاجه ولا حاجه اخرى. المهم هي غتجي خفيفه باش تجي ديك لا كلاص ما تجيش تجي المهم زوينه، ما تجيش بحال كلاصون. دونك لا جي كوفير مون مول donc avec du papier film, du film alimentaire pardon, et puis voilà, et je vais mettre voilà, ça donne ça. Donc, si vous avez un autre moule vous pouvez voilà, vous pouvez l'utiliser.
Moi j'ai pris celui-là, c'est un grand, c'est pour ça j'ai utilisé 1 litre de lait. Et là je vais verser directement ma chantilly et mon mélange directement. Voilà, la recette est très simple, mais vraiment la glace elle est juste magnifique. Avec surtout dans cette période de chaleur, vous pouvez la faire puis la laisser au congélateur et vous servir à chaque fois que vos enfants ou vous-même. Voilà, donc je verse le tout et puis je vais couvrir et je vais mettre au congélateur. De préférence, si vous avez le temps, de la mettre toute une nuit au congélateur, comme ça vous aurez un résultat donc bluffant, très bon résultat. Et puis si vous n'avez pas le temps, minimum 2 heures 3 heures au congélateur. Voilà. كما راكم تشوفوا معايا من بعد ما درت يعني ديك لاكلاص ديالي في داك لومول، غادي نغطيه وغادي الى عندكم الوقت تبيتوه ليله كامله في الكونجيلاتور بالاحسن باش يصدق لكم لاكلاص كيجي خطير. وإلا ما عندكمش الوقت على الاقل 2 حتى 3 ديال السوايع في الكونجيلاتور تكون مجهده يعني الكونجيلاتور، وان شاء الله غادي يجيكم ما شاء الله. وغادي بيان سور غادي تجربوه وغادي تعاودوا ديروه في الصيف كامل، لحقاش فريمون كيولي بثمن رخيص بزاف وعنده واحد يعني عنده واحد لو شارم، يعني غادي يجي لكم زوين في المذاق ديجا 1000%. وفي لا ديكو غادي تشوفوا معايا كيفاش كيجي، وهو اقتصادي في نفس الوقت. بيترو ديال الحليب غادي توكلي عائله كامله والضيوف ما شاء الله. فوالا غطيتو بالفيلم اليمونتير وغادي نحطو في الكونجيلاتور. اللي عندها الوقت ديروا ليله كامله، واللي ما عندهاش دير على الاقل 2 سوايع حتى 3 سوايع في الكونجيلاتور. فوالا من بعد ما خليته في الكونجيلاتور شد مزيان وكانت سخانه بزاف، هو كيشد. هنا وجدت له كراميل، وهنا بور لا ديكو. المهم اي حاجه كانت عندكم، انا كانت عندي هنا الشكلاط، عندها زوريو لي تويكس، داك اللوز اللي خليته لا ديكو. وهنا غادي تشوفوا معايا كيفاش غادي ندير نديكوريه. دونك هنا اول حاجه غادي نجيب واحد السكين اللي غادي نحيد يعني لي كوان هكا، وباش يسهل عليا كي نبغي نحيده. هنا من بعد ما حيت يعني بالسكين هكا مع الجناب غادي نديرو في الطبق اللي غادي نزين لاغلاص ديالي. Donc à l'aide d'un couteau vous faites les contours pour vous faciliter donc le retrait du cercle, et puis à ce moment-là vous posez dans le plat de la présentation. Donc voilà, je vais essayer de réparer tout ça à l'aide d'un couteau. Donc voilà, je vais commencer à faire les contours et puis on va commencer la déco. هنا كما شفتوا حطيتها في يعني في الطبق نتاع اللي غادي نقدم فيه هاد لاكلاص. ودوك يعني الجناب صوبتهم هكا، كنصاوبهم غير بالسكين وغادي نبدي ندير لا ديكو. المهم لا ديكو تبقى لكم الاختيار، كل وحده تزين على داك الشيء اللي عندها وعلى حسب داك الشيء اللي عندها في المنزل وداك الشيء اللي باغيه دير. Donc pour la déco, vous faites la déco de votre choix, vous décorez avec ce que vous avez, donc du petit chocolat, ce que vous avez à la maison en fait, hein. Là j'ai mis donc la poudre du nougat, donc le nougat qu'on avait fait au départ. Là je vais utiliser des Twix, des Oreos, des Mars, en fait plutôt des lions. Et puis voilà, je vais faire une petite déco. C'est donc les Twix et les lions et tout ça, donc je les avais mis également au congélateur, pareil.
Et puis je vous montre, je vous laisse découvrir donc ma déco. Si vous aimez, bah, vous faites la même. Et peut-être que vous allez faire encore mieux. Voilà, je vous laisse la découvrir tout simplement. كما راكم تشوفوا معايا التزيين يبقى لكم الاختيار. المهم انا نعطيكم كفكره وانتم تقدروا تفنوا اكثر. كانت عندي هاد الشكلات وكان عندي هادو تا هما درتهم في الكونجيلاتور باش تا هما يجيو مكلاصيين فوالا وغادي نصاوب بهم. وكنت عندي هنا الكراميل وبور سالي اللي صاوبته، واللي بغات تعرف كيفاش يعني تصاوب الكراميل وبور سالي ترجع للقناه ديالي ودير كراميل وبور سالي، وغادي تشوفوا الطريقه نتاعو. راه يعني تحتفظوا به مده كبيره وتصاوبوا به لي كلاص واي حاجه دي غاتو. المهم اي حاجه درتوها تقدروا تصاوبوهم، حتى هو اقتصادي في نفس الوقت. وفوالا غادي نخليكم تشوفوا لا ديكو ديالي. الا عجبتكم غديروا كما قلت لكم كيفها، ما عجبتكم ديروا احسن ان شاء الله. Donc pour celles qui seront intéressées par le caramel au beurre salé, il y a la recette en étapes sur ma chaîne YouTube. Et pareil, vous tapez, donc vous rentrez dans ma chaîne, vous regardez la recette du caramel au beurre salé. Voilà, donc pour finir je vais mettre du caramel. هنا من بعد ما درت يعني داك لا ديكو كما شفتوا غادي نكمل بداك لو كراميل. فوالا التزيين يبقى على حسب. انا درت له هكا داك الكراميل كيعطي واحد المنظر جميل جدا جدا. ونتمنى تعجبكم هاد الوصفه تاع لا كلاص وهاد لا ديكو. وراه فريمون كيجي خطير بزاف بزاف بزاف. جربوه ما غاديش تندموا عليه، سورتو في هاد لا بيريود نتاع السخانه ان شاء الله يعجبكم. Donc voilà la finition de ma glace, donc ma glace royale. J'espère que vous allez la faire, la tester. Vraiment ça vaut le coup. C'est une glace vraiment très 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 bonne. Je vous laisse donc avec ces images. Je vous dis à la prochaine recette. Et bien sûr, si vous aimez, n'oubliez pas de liker et de partager un maximum. Et je vous dis merci d'avoir suivi donc la recette. Wassalamu alaikum.